ها هو le rocher ها كما كتشوفوا. الجو هو هذا ديال قبويوة. الاجواء راه تاع مطر كيف كما كتشوفوا في الحجرة الفوقانية تاع كابدورو. الناس راها تعوم ها كما كتشوف. الاجواء رائعة. ها هذا هو الفيديو اللي كنت قلت لكم قبيلة نديرو، راني درتو دروك. رأس الماء بقلم النظر كما كتشوفوا. الجو هو هذا ديال قبويوة. الناس راه كيجيو هنا على البلاصة معروفة بالزوار. ها مرتفعات القفز في البحر، البحر الأبيض المتوسط هو ديال المغرب هذا كما كتشوف. ها هات الناس راها تعوم. كما كتشوفها انت، شوف تبارك الله. قبويوة معروفة البلاصة، صوتها هادو جوج بخطرة. معليش ما قبضتهمش ملي طاحو هودوا في الماء. راني بالجهة الأخرى، راني بالمعاكس، راني الفوق كنتواجد الفوق. كما كتشوفوا. ها انت شوف. ها انت هذاك بحال اللي ما زعمش تاع ما عندوش فن وطالع يحسن العون مع بلاد ما يكونش لابس سبردينة ولا خصك سبردينة ولا نعالة ولا الحجر تفرح في الرجل. بحال عنده السبردينة ما ولا داك القرقابة تاع البحر هذاك ما يفرعوش الحجر. ها انت الناس راها مبحرة كما كتشوفوا. الجو دي هو هذا ديال قبايا. جو رائع. كما كتشوفوا شوف تما صحاب الصنانر، صحاب القصب، صحاب الكاسيت وصحاب الصيد. دعوة راه تحرك هنا براكة، هنايا دايرة براكة كما كتشوفوا. هاد كوماسا تعمر الدعوة هنا. الناس راها تعوم. كما كتشوف هنا الجو هو هذا ديال كابدورو، كما كتلاحظوا هنا الأجواء هي هذه. اوبلا ها كما كتشوفها. هاد النهار الأربعاء تكون شوية خاوية، عندك السبت ولا الحد اللي كتعمر. ها ولكن الناس كيجيو هنا، صحاب القفز هما اللي كيجيو هنا على البلاصة، قفز من الأعلى. من البلاصة اللي عالية العلو. كما كتشوفوا الجو هو هذا ديال كابدورو بإقليم الناظور. معروفة البلاصة بزاف، كيجيو لها من أي بلاصة كما كتشوفوا. ها انت. البلاصة حتى هي كيعومو فيها حاجة قليلة تاع الناس كما كتشوفو. هو هذا les rochers، ها الناس راه كتنقز من les rochers كما كتشوفو. الجو هو هذا ديال قباوة كما كتشوفو. ما زعمش. ها هو هذا باز. ايوا سير، واحد زوج ثلاثة، بقاو مزعموه كله. بحال اللي خاف مسكين، اللي حسن العون. هاكداك ديرها من قبيله اصاحبي انت. ها ها علاش كيخص بنادم حتى يشوف واش كاين لتحت، عاد يولي صوتو تخاف يكون شي واحد لتحت، فهمت كيفاش؟ ها واحد حتى يتحقق بلي ما كان والو، ها عاد يمشي صوتو. البلاصة كتشوفها في الماء تحت راه غارقة، يعني راه ماشي راه فيها الغرق. الناس اللي كتسول على les rochers هو هذا les rochers بالضبط ديال كابدولو. ها كابدولو هي هادي قبو رأس الماء باللغة العربية، هي رأس الماء تسميها. نوريكم هاد الجهة من هنا كما كتشوفوها، حتى هاد الجهة راه كتعمرها. أنا كنتواجد الفوق هنا في هاد الحجر هذا، نصور لكم الأجواء. كما كتشوفوها هذا ال port تاع الصنانة. جاي من هنا مع البلاصة هذا وجاي من هنا. كاين هنا ال parking كيسوسو من الداخل. هنا كاين هذاك البوطيات اللي تاع الصيد تاع الأسماك، ها هما كيكونو هنا داخل كما كتشوفو هنا. يعني هذا ال parking كما كتشوفو. ما الدروج هنا كيطلعو منين باش داك الدروج الناس كيجيو كاين جهتين، كاين هنا تحت هاد المقهى راه هنايا على قهوة راه معروفة تاع الحجر، كاين من الجهة تاعها كاين دروج أخرين كنشوفوها. الجو هذا الناس راه كتعمر علاش؟ حقاش هادوك الدراري من تحت كيسبحوها، ما كيطلعو من هنا من الدروج لتحتانيين مدركين عليا كما كتشوفوها. الجو ديال قبوة هو هذا. الجزيرة هي كما كتشوفوا الجزيرة الجعفرية، كان الجزيرة الأولى وسطانية الزوجة، الثالثة اللي نزومو على الوسطانية نشوفو الجو تما كذا. هذه هي الجزيرة كما كتشوفوها. نزيدو نزومو عليها شوية. واش الفيديو راه يبان لكم واضح ولا لا، على حساب كاين شوية ضبابه في البحر والتليفون على قد الحال، ماشي شي حاجه. كما كتشوفوا هذاك poste الفوق 100%. شو يقدر يكون عندهم تما الشياه، البقر، الله اعلم. هادي تاع صبليون، كما كتشوفوا كيقولك صبليون اللي مستعمرة. شفتو الجو كي داير تما؟ مرات كيجيو يمشيو لها من اما فلوكا ولا خص شي الاخر باش يقطعها، ما كيخرجوا بها الفليك. شفتو كما كتشوفوا واش مرة كيجيو في الهليكوبتر، الهليكوبتر عندها فين تنزل تما، كتجي الحقا جاية لداخل في البحر كما كتشوفوا. ايوا واحد الفليك الصغار تاع الحوت، هما شفتوهم. المهم الاجواء تاع كاب دولو هي هادي، الجهة تاع les rochers تاع الحجر. راه الدعوة راه تكون تعمر دروكا، راها 11:30، من 12 تكون درت البلان ان شاء الله. كما كتشوف الجو هذا ديال القبيلة. كاين البلاصة فيها صحاب الصنان، راه هي شفتهم كيصيدو الحوت. كينصبو الصنان، راه لقياتن الباراسورات نتاع صحاب الصيد هنايا، عشان كيجيو من داكشي بلي على حساب الجو، كل واحد الجو نتاعو. كاين اللي عندهم هذاك الصيد راه الجو هذا مليح، كتجدد العقل، تفورماتي la mémoire. كما كتشوف بلاصة القصبة هنايا. البحر راه هايج، كما كتشوف. واحد الفلوك ها مروح عنده تاع الحوت، كيمشيو للمرسى ما كيستصل. الجو هو هذا ديال كابدولو كما كتلاحظوا هنا، الجو هو هذا. هما هادو راهم يعاومو من هاد الجهة هادي كما كتشوفو. الناس راها مبحرة هنا في البلاصة. هانتوما هادو هما اللي كيقفزو من هنا، نقول لك صورهم هما هادو. الدروجة كيجيو طالعين من لتحت، كيقفزو من هنا. سلام. الناس راها مبحرة.